او ساڈے وچ کیڑا ہے کمال رکھیا آقا دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا ہے ساڈے وچ کیڑا ہے کمال رکھیا بس آقا دیاں بس آقا دیاں او بس آقا دیاں رحمتاں بولو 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 سنبھال رکھیا بس آقا دیاں رحمتاں او ساڈے وچ کیڑا ہے ساڈے وچ کیڑا ہے کمال رکھیا روندا رہیا امت نوں بخشاون لئی کڈا ساڈا او کڈا ساڈا سونے نے خیال رکھیا بس آقا دیاں بس آقا دیاں رحمتاں بس آقا دیاں رحمتاں سنو امام غزالی نے اگلی روایت نقل کی تھی فرماندے نے العلم خزائن علم دے خزانے مفاتیحہا السؤال فرمائے اس خزانے دی چابیاں سوال نے پوچھنا ہے شرم نے چنی رہنا نہیں ہوندہ تو پوچھ اللہ بھی فرما رہا فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون اہل ذکر کو پوچھ تے تینوں پتہ نہیں ہے علم نہیں ہے تو پوچھ فرمایا اے دیاں چابیاں سوال نے الا فاسألوا فإنه یوجر فیہ اربعۃ پوچھو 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 پوچھن دی وجہ تو 4 بندیاں نوں اجر دیتا جائے گا سوال ایک کرے گا اجر 4 نوں ملے گا فرمایا پہلا السائل پہلا جنوں اجر ملنا ہے او سوال کرنے والا پوچھن والا والعالم دوجے نوں جنوں اجر نصیب ہونے او عالم ہے والمستمع سبحان اللہ بولو والمستمع تیسرا ہے جنوں سوال دی اجر نصیب ہونے کیڑا ہے فرما جڑا او سوال نو سنن والا جواب نو سنن والا تساں بھی خالی نہیں جانا سبحان اللہ کہ انجے نو سمجھا جے کوئی کاروائی پان آئے ہو ایتھے سرکار دے دین دی خیرات لین آئے ہو خالی نہیں جانا علم دے موتی لے کے جانا ہے بلکہ میں
ایک روایت پیش کراں راتی بھی عرض کیتی سی الابانہ دے اندر روایت موجود ہے میرے آقا جان عالم صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ فرماتے ہیں النظر فی المصحف عبادت فرمایا قرآن وچ ویکھنا عبادت عبادت قرآن نو ویکھنا بھی عبادت قرآن نو سننا بھی عبادت قرآن نو چھونا بھی عبادت قرآن دی تلاوت بھی عبادت قرآن دی زیارت بھی عبادت پر انہاں واسطے جنہاں دے سینیاں وچ محمد دی محبت ہے صلی اللہ علیہ وسلم یا علی فرمایا قرآن نو ویکھنا بھی عبادت تے ایدے نال اس بندے نو ویکھنا بھی عبادت بابا کیڑا فرمایا ہووے سنی سنی ہووے یدعو الى السنت وینہا عن البدعت سنت دی دعوت دے دے بدعت تو روکے بد مذہبی تو روکے بد عقیدگی تو روکے بد مسلکی تو روکے بے ادبی تو روکے سنت والغلامے فرمایا قرآن دی زیارت بھی عبادت دے محمد دے دین دے خادم دی زیارت بھی عبادت ہے کرو میری زیارت عبادت ہے توجہ ہے بھائی میں سرکار دے دین دا چوکی دار ہاں تو انہوں اس واسطے نہیں پیاندہ کوئی تُسی کو معاذ اللہ میں نو ولی مان لو میں اس واسطے پیانا پیڑیاں تو بچ جاؤ گے پٹڑی تو لتھے پیروں کو نو بچ جاؤ گے پیر ملے تے پیڑ نو جاوے نال اس پیر کی کرے مرشد ملیا مرشد نہ منو او مرشد کی پڑے جس حاضی ہی نہیں ہدایت او ہادی کرنا او سرد دیا سرد دیا حق حاصل ہوئے تے ماتو مول نہ ڈرے پڑھنا نہیں رہن دے ادھر ہی جانے دے السائل والعالم والمستمع ہلے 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 کھلو کھلو کھلو
میاں جی کوئی آیا نہیں، سوال پہ ہوندا سی، عالم جواب پہ دیندے سن، سننے والے تے بیٹھے سن، تے جڑے نہیں سن سکے، جڑے مجلس وچ نہیں آن، خالی ہو بھی نہیں، خالی ہو بھی نہیں، فرمایا چاراں نو ملنا ہے، سائل، عالم، مستمع والمحب لهم، مجلس وچ نہیں آیا، سوال نہیں سنیا، جواب نہیں سنیا، اجر پھر بھی ملے گا، سونا کیویں؟ فرمایا جڑے جواب پہ دیندے نے، جڑے سوال پہ کردے نے، جڑے سنتے پے نے، او گھر وچ بھی بیٹھا ہے، انہاں دا بغض نہ رکھے، انہاں دا پیار دل وچ ہوے، او بھی اجر تو خالی نہیں ہوئے۔ سنو آخری روایت میں ایک گل میں حضور دی ناموس پاک تے بھی کرنی ہے، عرس غازی ممتاز حسین قادری، ملت اسلامیہ دے ہیرو دا عرس، خنزیران دے سینے دے چڑھ کے اساں آخنے ممتاز حسین قادری۔ میں راتی بھی مفتی صاحب کیا میں کیا ہو ججو جرنالہ بندے دے پتر بڑھو، انسان دے بچے بڑھو، جنہوں مرضی وزیر لاؤ، جنہوں مرضی وزیر بڑھو، جنہوں لاؤ تھاڑی مرضی، لیکن بندے دے پتر بڑھو، کتے دیو بچے ہو، انسان دے بچے بڑھو، جو مرضی کھلواڑ کرنا جے کرو، پر جے تساں عقیدہ ختم نبوت دے حملہ کرن دی کوشش کی تھی تو انہوں اوتھے سٹھنا جتھے پانی بھی نہ لپے۔ حرامی ہے، حرامی ہے، قادیانیوں کا جو حامی ہے، قادیانیوں کا جو حامی ہے، کافر کافر، کرتن سے اساں 295 سی نال چھیڑ چھاڑ کرن دی کوشش کی تھی تو انہوں دے نہیں تارے دے تو اساں عقیدہ ختم نبوت نال چھیڑ چھاڑ کرن دی کوشش کی تھی، مرزیاں دی ناجائز اولاد بنن دی کوشش کی تھی، تو انشاءاللہ قادیانیوں کا جو حامی ہے، قادیانیوں کا جو حامی ہے، توجہ ہے بھائی، میں کیا
علم دین شہید قبر چ گیا چھورا پا رہی ہے ممتاز حسین قادری قبر چ گیا کلیشن کو پا رہی ہے تو شیطان تاثیر بننے دی کوشش کر اسی ممتاز بننے دی کران گے بتلا دو گستاخ نبی کو غیرت مسلم زندہ ہے دین پہ بر مٹنے کا جذبہ کل بھی تھا بھی ہے سارے بول چھوڑ آگے آخر تک سارے بول میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا بھی ہے میرے نبی سے میرا رشتہ میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا بے غیرتی دے جینے نالوں غیرت دی موت چنگی یہاں تے ایک کام جے سانو مار دیو یہاں تے سانو مار دیو تے جے نہیں نہ مار سکتے تے جے تساں گستاخانوں نہ ماریا تے پھر اساں گستاخ مارتے ہیں اے اپنے پیو مرزا جیلمی نو سنبھال لو ورنہ کوئی نہ کوئی ممتاز حسین قادری آ جانا ہے سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے جا رہے ہیں دو مجلساں لگیاں انج آخلا دو جلسے پہوں احدهما يدعون الله عز وجل ويرغبون إليه والثاني يعلمون الناس دو مجلساں لگیاں نے دو میں ہی فارغ نہیں بیٹھے ایک مجلس بیٹھ کے یدعون اللہ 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 پہ کر دی اللہ نو پہ پکار دے سبحان اللہ الحمدللہ اللہ ذکر خدا دی رغبت پہ دلان دے آؤ اللہ کی بات کریں آج جلی بسترے چکا علی نہیں دعوت سلامی علی وَالثَّانِي يُعَلِّمُونَ النَّاسِ ایک پاسے اللہ اللہ پہ کر دینے دوجے پاسے مجلس لگی او لوگاں نو دین پہ سکھاؤں دینے حضور نے دو میں بیٹھے دو میں مجلساں بیٹھے فقال اما هؤلاء فيسالون الله تعالى فان شاء اعطاهم وان شاء منعهم اے جڑے بیٹھے نا اللہ کولوں پہ منگ دینے یہ اللہ کو سوال پہ کر دینے اللہ چاہوے انہوں نے دیوے چاہوے تے روک لائے انشاء اعطاہم و انشاء منعہم چاہوے تے روک لائے چاہوے تے دے دے وَأَمَّا هَؤُلَاءِ فَيُعَلِّمُونَ النَّاسِ اجڑے دوجے نے نا لوگوں نو تعلیم پہ دیں دینے وَإِنَّمَا بُعِثْتُ مُعَلِّمًا وَإِنَّمَا بُعِثْتُ مُعَلِّمًا وَإِنَّمَا بُعِثْتُ مفتی صاحب وَإِنَّمَا بُعِثْتُ مُعَلِّمًا فرمایا میں معلم
بنا کے بھیجیا گیا ماں ثم عدل الیہم سرکار اس مجلس سے بیٹھے نے جتھے دین دی تبلیغ ہوئی اسی اللہ اللہ کرنے دے ساڑھے بابے اللہ اللہ کر دے اسی بھی علماء نہیں اللہ اللہ کر دے پیاں کر دے رہنا انشاءاللہ لیکن حضور نے دین والی مجلس جتھے تبلیغ دین پہ ہوتی ہے تعلیم دین دیتی جا رہی ہے میرے آقا ات سے بیٹھے انہاں دی عزت ودائی انہاں دا شان ودایا میرے آقا جان عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فقیہ واحد ایک فقیہ 1000 عابد تو پاری ہے دین کا ایک سبق 1 سال دی عبادت تو آلہ ہے اس واسطے مدرسے بھی پڑھاؤ کہ مدرسے سے اپنے بچے بھی پڑھاؤ پڑھاؤ گے عاشق رسول صلی اللہ علیہ وسلم ان علماء کو سنی علماء کو اپنے بچے پڑھاؤ اپنی نسلوں نو سوارو اپنی نسلوں سوارو سمجھ آ گئی اپنی نسلوں سوارو گل سمجھ آئی کوئی نہیں دنیا مک جانی جے دنیا دی دولت مک جانی ہے سارا کچھ مک جانا ہے ایڈا دین دے جانا جے نا یہ نہیں مکنا ان قطع عمل ابن آدم الا عن ثلاث سارا کچھ مک جانا ہے علم ينتفع به علم ينتفع به علم ينتفع به وہ علم جدے ذریعے نفع حاصل کیتا جاندہ رہے گا وہ بھی مرن تو بعد باقی رہنا اس واسطے سجنوں اپنی اولادوں حضور دا غلام بڑھاؤ تے جتھے آ جائے نا سرکار دی ناموس دی گل میں نہ کریا کرو مفتی صاحب انج نہیں تقریر کرنی ہے نہیں کرنی مفتی صاحب نے تیرے کو پوچھ کے کرنی مفتی صاحب نے سینہ تان کے آخنا گستاخ رسول کی ایک ہی سزا گستاخ رسول کی ایک ہی سزا مفتی صاحب نے ممبر رسول پہ بیٹھ کے آخنا کافر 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 قادیانیوں کا جو حامی ہے اسی حضور دی عزت و ناموس پہ پیرا دے کے حضور دی شان ختم نبوت بیان کر کے آقا جان عالم صلی اللہ علیہ وسلم کا فیض لے کے پھر ایو نعرہ لانا ہے صدا و صدا دوبارہ رسول اللہ جتھے ہلدا غریباں دا گزارا ملا نو مان نال راتے نال ریالا سنیا صرف تیرا سہارا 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 تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم معصومیہ لبیک لبیک
انداز نے ساڈے دل و وزن منور فرما رہے سن. میں مفتی صاحب تو سارا بغیر پوچھے دسیا پہ کھڑا ہو گیا. قاری عابد صاحب دل دا رونا رو رہے سن. واقعی ساری معرومی ہے. اسی اپنے بچیاں نو سکول بھیجنا ہوئے نا وقت پیا ہوتا ہے. ماں نو وقت پیو نو وقت. تو پھر جناب جی اج کی اج فن فیئر ہے جی اج 200 400 500 اج فلانا فیئر اج فلانا فیئر 1000 روپیے دے چھڈنے اسی مدرسیاں دے نال تعاون نہیں کرتے. مفتی صاحب فرما رہے سن یہی سارے بچے جڑے اج پڑھ کے جان گے یہ سارے نظریہ نجات بن دے بلکہ سارے واسطے نہیں سارے خاندان واسطے ہی بن دے. تو اسی اپنے مدرسے نال تعاون کیوں نہیں کر سکتے. میں سٹیج تو لگتے آخری بندے تک اج جیڑا بندہ اس مدرسے نال جتنا تعاون کر سکتا ہے 100 روپے تو لگتے 1000 تک ابھی اسی وقت مفتی صاحب دے کول لے آؤ جلدی جلدی دستار تو پہلا فقط دین دی محبت لے کے. کیونکہ مفتی صاحب میرے کلاس فیلو نے اسی کٹھے 9 سال پڑھے ہیں. اس بعد الحمدللہ تقریباً میں انہوں نے عرصہ تقریباً 14-15 سال دیکھ رہے ہیں بیمار نے ان پھر گردے دینا پتھری ہے پریشر ہونا ہے. اس کے باوجود پڑھائی جا رہے ہیں. اس واسطے یہ دین دی خدمت کرن دے نے تو تسی سارے اج دین دے واسطے جتنا کر سکتے ہو قبلہ مفتی صاحب دے ہتھاں اپنے آپ دیتی جاؤ جلدی جلدی. اس بعد دستار ہونی ہے. بڑا خوبصورت منظر ہے ماشاءاللہ ماشاءاللہ. جلدی جلدی ان کی دستار بندی فرماتے ہیں قبلہ. یہ احباب سٹیج والے صرف جو دستار بندی کریں گے وہ کھڑے ہوں باقی احباب تشریف رکھے. قبلہ مفتی یونس صاحب مجددی صاحب ان کی بارگاہ میں بھی عرض کروں گا وہ بھی آگے تشریف لے آئیں. قاری محمد عالم شیر صاحب وہ بھی اسٹیج پر تشریف لے آئیں. اور قاری محمد بشارت سلطانی صاحب وہ بھی تشریف لے آئیں. علامہ محمد مبشر صاحب وہ بھی تشریف لے آئیں. بچوں کی حوصلہ افزائی کرتے چلیں. اور علامہ حافظ محمد شہباز صاحب اور پیر محمد خرم شہزاد قادری صاحب اور علامہ مفتی محمد احمد رضا نعیمی صاحب یہ بھی تشریف لے آئے. دوسرا بچہ ہے جی حافظ محمد مبین ولد محمد اشتیاق یہ مدرسہ کے انتظامیہ میں بھی شامل ہے. ان کا بیٹا ہے جس نے حفظ مکمل کیا. یہ جن احباب کے میں نے نام لیے جن علماء کے قرہ حضرات کے وہ آگے تشریف لے جائیں اور اپنے دستے مبارک سے بچوں کی حوصلہ افزائی کریں. اب میں جس بچے کو دعوت دے رہا ہوں یہ بچہ ہے قد میں چھوٹا لیکن اللہ نے اس کو دماغ بڑا دیا. یہ روزانہ کا 1 سپارہ حفظ کرتا رہا. حافظ محمد اکراش ولد محمد اشرف. آپ اس کا قد دیکھیں اور اس کی ذہانت دیکھیں. یہ ایک بات اور کہنا بھول گیا کہ قبلہ استاذی گرامی کے حکم کے مطابق اس بچے نے 1 سال میں حفظ مکمل کیا. حافظ محمد آفتاب ولد محمد محسن وہ تشریف لاتے ہیں اور ان کی دستار بندی کی جاتی ہے. یہ والدین کی بارگاہ میں عرض کروں گا کہ یہ دعا کے بعد آپ ان کی جتنی مرضی تصویریں کھینچیں جتنے مرضی ہاتھ ڈالیں وہ آپ اپنی محبتوں کا پورا اظہار کیجئے گا. حاجی صدیق صاحب اور حاجی محمد امجد صاحب اور حاجی محمد طفیل صاحب ان کو بھی میں عرض کروں گا کہ وہ بھی آگے تشریف لے آئیں اور بچوں کی حوصلہ افزائی کریں. حافظ عبد الاحد ولد محمد عزیز. ਮੈਨੂੰ ਦੱਸਿਆ ਕਰੋ ਫਿਰ ਅੱਗੇ ਟੋਰਾ ਤੁਸੀਂ ਬੱਚਾ ਪਹਿਲਾਂ ਟੋਰ ਦਿੰਦੇ. ਛੱਡੋ ਲਾਮਾ ਸਾਹਿਬ ਥੋੜਾ ਹੱਥ ਲਾਈ
हाफिज मोहम्मद मुदस्सर वल्द मोहम्मद अब्दुल रज़ाक, इस बच्चे की दस्तारबंदी की जाती है। हाफिज मोहम्मद कमर अब्बास वल्द मोहम्मद अशरफ, गांव नोता से इनका ताल्लुक है। हाफिज मोहम्मद अली आबद वल्द मोहम्मद आबिद, ये मदरसा के इंतजामिया में भी ये भाई शामिल हैं। तो ये बच्चों के साथ पूरा साल खाने में तामुन करते रहेंगे। उनका साहबजादा हाफिज मोहम्मद अली आबिद वल्द मोहम्मद आबिद। हाफिज मोहम्मद उमर वल्द हाजी मोहम्मद असलम, ये बच्चा तशरीफ लाता है और ये भी मदरसा के इंतजामिया में अपना भरपूर पूरा साल बच्चों के खाने में तामुन करते हैं। अल्लाह ताला इनको जज़ा अता फरमाए। हाफिज मोहम्मद जैगम वल्द मोहम्मद अब्बास, ये बच्चा तशरीफ लाता है, इसकी दस्तारबंदी की जाती है। हाफिज मोहम्मद इफनान वल्द मोहम्मद इसहाक, ये बच्चा तशरीफ लाता और इसकी भी दस्तारबंदी की जाती है। महल्ला टौरी वाला से इस बच्चे का ताल्लुक है। आगे हाफिज मोहम्मद नासिर वल्द सलाबत अली, ये बच्चा तशरीफ लेके आता है। गांव राणा हयात दा कोट नज़द मोड़ खुंडा ते इन्हां दा तल्लक है। अलामा मुफ्ती मोहम्मद जमील साहब की बारगाह च भी अर्ज करांगा, वो भी अगे तशरीफ ले आउण। हाफिज मोहम्मद ताहिर वल्द मोहम्मद यूनस, गांव नड़ावाला से इनका ताल्लुक है। यह भी आप सब तशरीफ लाते हैं और इनकी दस्तारबंदी की जाती है। और ये आखिरी बच्चा, ये हमारे जामिया की शाख जामिया मस्जिद वली मोहम्मद से इस बच्चे ने हिफज मुकम्मल किया है। हाफिज मोहम्मद गुलाम मुस्तफ़ा वल्द मोहम्मद अहमद अली सैफी साहिब, उनका ये साहबजादा है, इसकी भी दस्तारबंदी की जाती है। उस्ताद जी इन बच्चों के जो खुश नसीब हुफ़ाज़ किराम थे, इनकी दस्तार के बाद अब इदारे की तरफ से वो असातिज़ा किराम जिन्होंने साल भर मेहनत की और इन बच्चों को कामयाब किया, अब इदारे की तरफ से उनकी भी दस्तारबंदी की जाती है। और मैं मुल्तमिस हूँ जनाब हाफिजुल कारी मोहम्मद नवाज कमर साहब वो आए और अपनी दस्तारबंदी करवाएं। और दूसरे इनके असातिज़ा में से हज़रत अल्लामा मौलाना हाफिजुल कारी मोहम्मद आबिद साहब वो आए और अपनी दस्तारबंदी करवाएं। ये वो असातिज़ा हैं जिन्होंने दिन रात करके मुकम्मल कोशिश करके आपके बच्चों को हिफ्ज़ मुकम्मल करवाया। अल्लाह ताला की जो किताब है लारैब किताब बच्चों के सीनों में महफूज किया। तो आप लोगों को भी चाहिए कि आप इन असातिज़ा की भी हौसला अफजाई करें, इनके साथ भी तावन किया करें। जब भी आप मदरसे में आए या फिर कभी कभार आप अपने बच्चों के हाथ भी इनके लिए कोई तोहफा भेज दिया करें।
کیونکہ بات وہی آ جاتی ہے کہ ہم اسکولوں میں اپنے بچوں پر جو خرچہ کرتے ہیں وہ سال کا کئی ہزار بن جاتا ہے، اور اگر ہم مدرسے کے ساتھ تعاون کریں گے، وہ استاد جنہوں نے ہمارے بچوں کو کامیاب کرنا ہے، دین اور دنیا کی بھلائیاں دینی ہیں، تو ان کے ساتھ بھی ہمیں تعاون کرنا چاہیے۔ مصطفیٰ